اللہ دی قسم ہے گائز، ہک گیم I ہے B9، خدا دی قسم ہے، او گھراں دے گھر اڄاڑ ݙتے۔ ارمان ایں ڳالھ دا نہیں کہ گیم I ہے تے کتھوں آئی ہے۔ وݙے وݙے معتبر اور سنت رسول منہ تے رکھ کے لوگاں کوں گمراہ کریندے پن۔ صرف 6000، 5000 دے پچھوں کہ یار تساں اے گیم کھیݙو، اے لنک ݙتا ہوئے، فلاں ݙتا ہوئے۔ خدا دے بندے، اے کش ہے؟ اے جوا ہے۔ برباد کر ݙتے نے گھراں دے گھر۔ کجھ رحم کرو۔ تہاکوں گیم دی لڳی ہوئی ہے، فلسطین دے مسلماناں یا غزہ دے مسلماناں دے اُتے دید مارو۔ خون دے وچ لت پت ہن، لیکن تساں لوگاں کوں گمراہ کر کے ہک جیڑھا 2، 4، 7 ملین جیندا ویوز ہن یا جیندے فالوور ہن، او لوگاں کوں گمراہ پیا کریندے کہ میں پکا اور مضبوط بندہ تہاکوں ذمہ لینا کہ B9 game ٻہوں چنڳی ہے۔ یار، کجھ خدا دا خوف کرو، مہربانی کرو، رحم کرو۔ اے جہاز ویندا پئے، تہاݙی کوریج ہی کوئی نہیں۔ یا جہاز اُتے چڑھا ڳئے، اوکوں تساں نہیں وے نپ سڳدے، یا جہاز تلے لڳا ہے۔ آکھسو اے ݙسیندا ٻیٹھے، ایکوں علم ہے، ایں کھیݙی ہے۔ میکوں وی ہک بندے گمراہ کیتے، خود اوں اپݨے پیسے لا کے 300 روپیہ، میں آہداں صرف 3 سیکنڈیں لڳا ڳئے۔ اوں خود پاتے، خود میکوں B9 down کر ݙتی سی، آکھے یار ڈاؤن لوڈ کر ݙتی، آکھے یار اے توں کھیݙے۔ خدا دی قسم ہے، 1 منٹ، 1 سیکنڈ میں نہیں کھیݙی۔ فوراً توں پہلے جیلے کھیݙ کے ہٹے، سکھایا سی میکوں، اپݨے لنک دے اُتے میکوں جوائن کیتے سی۔ اوندے بعد فوراً توں پہلے میں اوکوں آکھیا، میرا سوہݨا، جیویں ایکوں انسٹال کیتے، اونویں ان انسٹال کر۔ یار، خدا دا قہر مت لائے۔ اور ٻیا کیویں ہووے، تہاݙے اکھیں دے سامݨے تہاݙے اپݨے خود دے مسلمان سڑدے، جلدے، کپیندے، ٹکیندے پئن، خون دے وچ لت پت ہن۔ کجھ رحم کھاؤ، اپݨے اُتے رحم کھاؤ۔ اے ہر بندہ لڳا پئے اور معزز بندے۔ سنت رسول منہ تے رکھ کے ڈھیر سارے، میں کہیں کہیں کوں مینشن کراں، کہیں دا کہیں دا آکھاں۔ ہر بندہ لڳا پئے، B9 game ہے تے ٻہوں وݙی چنڳی گیم ہے۔ یار، خدا دا خوف کرو، جیڑھے لٹے پئے وے ایں کمنٹ سیکشن دے وچ یا ایں ویڈیو کوں مینشن کرو۔ میں صرف اوہا ݙیکھ کے، میکوں نہیں پتہ لکھاں روپے لوگ لٹیندے پئے ہوسن شاید، میں صرف اوہا ݙیکھ کے میں 1 سیکنڈ آکھاں۔ اوں 300 اپݨے اکاؤنٹ وچ پاتے، اوں ویلے میرے سامݨے B9 game کھیݙی سی۔ او دستی او جہاز ڳئے اُتے، او جوں ہی ڈٹھے ہر شے 300 دا 300 گم۔ آہدے کہ اے تیݙے کول ہی آ سڳدے۔ لعنت ہے ایجھے پیسے دے اُتے، اے کتھوں آ سڳدے؟ رحم کرو، بار بار اپیل ہے۔ انشاءاللہ تساں جیوو پئے، وسدے رہو، آباد رہو۔ والسلام۔